مھرباني. اسلام عليڪم سائين مان سنو شھر ڳالھايان پيو روتي ڪچي کان جيڪي افسوس مان هي خبر ٻڌي آ نيٽ جي ذريعي جيڪو سندرڻي اهو صوبيدار هئا انهي عورتان تي تشدد ڪيو آ عورتان اغوا ڪيون ٿا مهرباني ڪري اهي عزت سان باعزت بري ڪندو ته ٺيڪ آ جو اگر بري نه ڪئين ته سڀاڻي رات انهي اٻاڙي شهر ٿاڻي تي جيڪو آ اهو نه هوندو پاڻ نه ايس ايڇ او هوندو نه ايس ايڇ اي جو عملو هوندو سائو ماڻهو پوري سان گڏجي اچي ٿاڻي منجھ اندر گھري ماريندومانس. اسان جي غيرت ملامت نه ٿي برداشت ڪري. اسان کوڙ برداشت پوليس جون نه جهڙيون پوليس جون اسان کوڙ برداشت ڪيون آهن. هاڻي اسان کان برداشت کان ٻاهر ٿيون آهن جو اها مان نيٽ تي هلائيندو پيانس خبر رڪيش مان جي ٻنڌي نيٽ جي خبر ٻنڌي مهرباني ڪري ان کي باعزت بري ڪري ته ٺيڪ آ اگر جو انهي بري باعزت نه بري ڪيو ته پوء پنهنجو وردي رات ٿاڻي تي خير نه گهري، پوء وردي رات مان مهمان آنس ته پوء پيء جو پٽ نه آيانس جو سڀاڻي ٿاڻي تي وردي رات نه اچانس مت چوي ته ڪوڙي خبر هلائيندو پيا روتي ڪچي کان سنهون شهر ڳالهائيندو پيا آئون باقي عزت پياري ٿا پنهنجي ته سندرڻي آ ٻروچ آ بيغيرت آ ٻڏي مر وڃي بيغيرت انهي کان چڪلو کول ويئي نه اهو ڀلو ٿي عورتن تي تشدد ڪيو ٿي عورتن کي اغوا گرفتار ڪيو ٿي تون ڌاڙيلن تي ڇو نه ويندو آن، ڏوهيرن ڏي ڇو نه ويندو آن، جاتي خونريزي هلدي پيا اتي ڇو نه ويندو آن، ضعيفن جي لئه ڏاڍو آن، ٻڏي مر وڃي، بيغيرت شرم اچيئي نه، اهو جيڪو اٻاڙي وارو اوريون سيم نالو آ نه پويون انهي ۾ ٻڏي گڊر ۾ ٻڏي مر وڃي، بيغيرت توکي غيرت جي ذري ناهي، تون ٻروچ ناهين ٻروچ جو پٽ به ناهين، بيغيرت اسان ٻروچ قوم کي لڄايو ٿي، ٻروچ قوم کي اسان شرمندو ڪيو ٿي، عزت پياري ٿي ته تو جي لئه مان اهي موڪليندو پيان پيغام. چوندو پيو آهيان سهڻي ناموني سان ته ٻالن کي جيڪو آ باعزت بري ڪر، بري نه ڪئي ته وردي رات مان تو جو مهمان آهيان انتظار ڪجانء. آخري اها ٿي منهنجي رڪيش.